سر جی۔ مخالف ہن سارے۔ تساں اتھاں کیویں چا؟ ویڈیو بݨا، ویڈیو بݨا۔ نہیں۔ تساں 50 بندے کوں پکڑ کے ٻہہ ڳئے ہو۔ انہاں آپ کتھوں آ کے سر جی، سارے مخالف ہن، میں تساں انہاں دے ڈیرے تے کیتی ڳئے، تھاݨے گھن ونڄو، ساکوں ارمان کائے نہیں۔ جی ہاں۔ نہیں، اساں، تساں سارے مخالفاں دے ڈیرے تے کس کیتے گھن ڳئے؟ تہاݙا حق بݨدا ہے، تساں تھاݨے گھن ونڄو۔ اساں تہاکوں کوئی ڳالھ ہی نہ سے کر سڳدے۔ یا تاں اساں تہاکوں کوئی ڳالھ کروں، وقت ہے۔ نہیں، ایویں اے تاں غلط ڳالھ ہے نا۔ نہیں، اے غلط ڳالھ، بدمعاشی والی ڳالھ ہے۔ سارے ݙٹھے وے زیادتی کریندے پئے۔ اے پولیس والے کوں ݙٹھے وے زیادتی کریندے پئے۔ ہک سارے بندے کوں نپ کے مخالفاں دے ڈیرے تے گھن ڳئے۔ تساں تھاݨے تے گھن ونڄو، اساں تہاکوں کتھوں آکھے؟ تساں تھاݨے گھن ونڄو، تہاکوں بالکل ہی نہ روکوں ہا۔ تساں تھاݨے کیتی ونڄو، اساں نہ روکوں ہا۔ لیکن اتھاں تساں کس کیتے گھن ڳئے؟ اساں کال کیتی کھڑے ڈی پی او آف، انہاں آپ کتھوں آکھے؟ تہاݙی زیادتی ہے بھئی تساں سارے مخالفاں دے ڈیرے تے گھن کے لڳے ڳئے وے۔ اچھا، دفعہ 144 دا مقصد کیا ہے؟ دفعہ 144 دا مقصد کیا؟ تساں 15 بندے اتھاں کٹھے تھئے ٻیٹھے ہوے۔ اتھاں دفعہ 144 کیا ہے؟ اے کریانے دی دکان ہے۔ اے کریانے دی دکان ہے۔ بݨا، بݨا، ویڈیو بݨا۔ نہیں، وی ایندی ڳالھ نہیں۔ ایویں لڳے ویسن۔ ہݨ کوئی اتھاں تساں کیویں ٻیٹھے آوے؟ اتھاں چار بندے ٻیٹھے ہن، اتھاں کتنے بندے ٻیٹھے ہن تے؟ ویڈیو بݨا۔ اتھے ہی اساں تہاݙی ویڈیو بݨا آئے ہیں۔ ہر شے تھئی کھڑی ہے۔ اساں کال ہی کیتی کھڑے ہیں، پولیس آندی پئی ہے۔ ہیلو۔ تساں اڳوں کھڑو یار، اگر کوئی ڈالا کٹ رہے، اساں ویڈیو بݨیندے کھڑے انہاں دی۔ اپݨا ثبوت ہے کیا؟ تہاݙا حق، سر، تہاݙا حق بݨدا ہے نا، تاں مخالفاں دے ڈیرے تے نہ گھن کے ونڄو۔ تساں اتھاں 15 بندے کٹھے تھئے ٻیٹھے وے۔ اے کیڑھی ڳالھ ہے؟ تساں سارے بندے اچا کے اتھاں لڳے ڳئے وے۔ جیڑھی روٹی جیڑھی اساں کھوینے تہاکوں۔ رشوت تساں اتھاں دفعہ 144، اتھاں دفعہ 144 کیا نہیں؟ تساں تھاݨے گھن کے ونڄو ہا۔ بھائی جان، اے رشوت کھاندن۔ بھائی جان، بادشاہ والی ڳالھ نہیں، تہاݙی زیادتی ہے پئی۔ تساں بندے کوں چا ونڄو ہن تے، اساں تہاکوں بالکل کجھ ڳالھ نہ کروں ہا۔ تساں تھاݨے تے نہیں ول نہیں۔ کوئی ایویں تاں نہیں پیا۔ جیڑھی ڳالھ تساں اتھاں کس کیتے چا کے، تساں تھاݨے لڳے ونڄو، ساکوں کوئی ارمان کائے نہیں۔ تساں چا کے سارے مخالفاں دے ڈیرے تے لڳے ڳئے وے۔ اتھاں ونڄ کے تساں چاہ شاہ پیندے ٻیٹھے وے۔ او تہاݙے کیتے دفعہ 144 کائے نہیں۔ تساں سارے ملازم ہی وے، اساں تہاݙے ملازم کائے نہیں سے۔ تنخواہ گھندے وے۔ کوئی اساں ایویں مفت نہیں وے کم کریندے ودے۔ سارے کیتے نہیں وے، تساں سݙو پولیس کوں۔ اساں ویڈیو بݨائی کھڑے ہیں، تساں بندے کوں اتھاں کس کیتے چا ڳئے وے؟ اساں کال کیتی کھڑے ہیں، تساں آؤ، پولیس آندی پئی ہے بھائی وی، شکایت کیتی کھڑے ہیں۔ اتھاں دفعہ 144 کائے نہیں، اتھاں ترے بندیاں کیتے دفعہ 144 ہے۔ اتھاں تساں 15 بندے کٹھے تھی کے ٻیٹھے وے تے۔ نہیں، نہیں، میری ڳالھ تاں سݨو۔ گھر دی ڳالھ نہیں۔ میری ڳالھ سݨو، میں اتھاں کس کیتے چا ڳن تہاکوں؟ اتھاں کس کیتے چا ڳن؟ تساں چھوڑو تاں سہی۔ او یار، میں تو نہیں، نہیں، اے غلط ڳالھ ہے نا۔ چلو یار۔ او یار، بس چھوڑو۔ زیادتی ہے، ساری زیادتی کائے نہیں۔ تہاݙا حق بݨدے تھاݨے گھن ونڄو۔ جیڑھی تہاݙی قانونی کارروائی ہے، او کرو۔ تساں مخالفاں دے ڈیرے تے چا کے لڳے ڳئے وے۔ نہیں، تساں نال نہ وے۔ افسراں دی ڳالھ کیڑھی ہے؟ افسر، او سارے ملازم ہن، اساں کہیں دے ملازم۔ اے نہ آکھن کہ اساں انہاں دے ملازم ہیں۔ انہاں دا حق بݨدا ہے جیویں انہاں طریقہ کار ہے، اونویں اپݨے قانونی طریقہ کار نال چلن۔ اے تاں نہیں تساں اتھاں چاواں ونڄ کے پیو، تساں اتھاں ونڄ کے ایہو کرو، رنگ رلیاں مناؤ۔ ڈی پی او آفس توں کال کیتی کھڑے، آندی پئی ہے پولیس، اے ڳالھ کائے نہیں، تہاݙی ویڈیو۔